لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم، وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم، إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار، وما للظالمين من أنصار۔ بے شک کافر بتنت ہما کہ گوشتش کہ بے شک اللہ مسیح انت مریم ءِ چک۔ و گوشت مسیحا کہ اے بنی اسرائیل، بندگی ءَ بکنت اللہ ءِ کہ منیگ و شمئے پرورتگار انت۔ حقیقت ہمش انت، ہر کسا کہ گوں اللہ ءَ شریدار جوڑ کت، گڑا بے شک اللہ ءَ حرام کتگ آئی سرا بہشت و آئی جاگہ دوزہ انت و ظالماں ہچ مددگار نیست۔ اے نصارایانی یک فرقہے کہ اشاں یعقوبیہ گوشگ بی۔ اشانی عقیدہ ہمش ات کہ اللہ ءَ عیسیٰ علیہ السلام ءِ ذات ءِ تہا حلول کتگ، پمشا اللہ عیسیٰ علیہ السلام انت۔ فتح القدیر۔ لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة، وما من إله إلا إله واحد، وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم۔ بے شک کہ کافر بتنت ہما کہ گوشتش کہ اللہ سئینانی سیمی انت۔ و حال اش انت کہ نیست دگہ معبود برحق بید یکیں معبودا۔ و اگاں ویل مکننت ہما ہبرا کہ گوشنت، گڑا الما رسیت ہمایاں کہ چہ آیاں کافر بتگنت تورینوکیں عذاب۔ ادا نصارایانی دگہ یک فرقہے عقیدہ بیان انت کہ آیاں نسطوریہ گوشگ بی۔ اشانی گوشگ ہمش انت کہ اللہ سئے انت، یکے و عیسیٰ علیہ السلام انت، دومی مریم انت، سیمی اللہ انت۔ لہتے گوشیت کہ ان اللہ ثالث ثلاثہ، معنی ہمش انت کہ آیاں گوشت کہ عیسیٰ و مریم و اللہ ہورا یک الہ و معبودیاں۔ معبودی آیانی تہ ءَ ہوری چیزے۔ بہرحال آیاں عیسیٰ و مریم ہوں اللہ ءِ ہورا الہ و معبود گوشتاں۔